اگریج، نوشتہ کار نذیر ناصر. منو منی عذابی پولیس ویگنا تچکا من ایئرپورٹ پولیس اسٹیشن ہاؤ منی درائیں سامان بزن کاغذ بطاقہ پیسہ گڈیال زورتن تو کاغذی سرا نوشتہ کوتن تو پلاسٹک بیگ یا مان کوتن بیگ سرا منی نام نوشتہ کوت ہتکڑی بوت کن تو پشتی نیمگا بورت جیلا بند کوت جیلا 2 کوٹی مانت یک جاگیا حمامتا کہ ٹوٹل 5 تا دروازگانی دیما 2 گاما ہما کپ دگا دیوالیت کہ 2 مردما ہمرائی شتو حد کت بعضی مردمی جیلا حد دوہیں کوٹی پور رہتا منا وتی سر وط کندگت کہ آزات مردمیت وطار آسنانی پشتا بند کنائیں جیلا ایسی مانت او بعضی قیدی وابت یکیا من سے کمبل دا تو اولی کوٹیا جاگا دا اشیا 7 مردم پیسرا مانت 2 وابت و 5 آگہت درست من چپو چاگرد کت کہ ترا چیا داشتگی تو چی کو تک بلے من ہچنا گوشت کمبل پھر دا تو وقتوں روچ گوست شپا ما شام کو تو وتی بابتا پکرا بتوں کہ شوکت ای چی کاری تو کت چیا واتا رت کے بعضی قیدی یا من جست کنے کے جہد کت بلے من وتی زبان خاموشی کو بلے جتگت مردم وط موتا گپایتا ہوں من وتی گانتوں کہ دروازگا آواز کو تو پولیس یا منی نام گے من حیران بتوں کہ باریں چی وحدیں من دروازے کے کرا شتوں آیا دروازک پچ کت منا وتی ہمرائی اپچی سے بورتی اودا یک میجری یک دگا آفیسری اور سے پولیس کرسیانی سرا نشتگتا میجرہ بازیں کاغدے دیماحت کاغدے چارتا گوشتی انچو وحدہ کجا بتگے من گوشت پاکستانا گوشتی چی کو تک من گوشت گوادر منی دومی ملک کے لوگیں من ہمودا پیدا بتگا ڈیوٹی اچھا واتر نکو تک اور روگا پیسر ہوں تو کس سے حال نہ داتا کہ من پدکارا نیا ہاں ہاؤ من اب تروچے واسطہ شتگوں بلے 4ویں روچا منا مردمہ حال داتا کہ پولیس طرح لوٹ گائیں من راستیا ہت پولیس تر چیا لوٹ تک زانا تو چی کو تگو شتگے کھانگا من ہچنا کو تک پمش کا حیران بیتگا کہ پولیس من چیا لوٹی گوڑے چیا نیت کے گے من مردمہ ترسیں تا کہ اگاں تو بروے تیسرا بازی مشکلی کپی پولیس مبتا کستا نہ لوٹی گوڑا چیا ہت کے گے ادا نبشتیں تو وقت کراچی سپیرے گورا شتگے و گشتک کہ منا عمانا پولیس لوٹ گائیں منا زود عمانا دیم بھی دیے ہاؤ کہ من ہو زانگ لوٹاں کہ پولیس منا چیا لوٹ گائیں تو اول مارچ 1996 ایئرپورٹ کارا بتگے او ہما شفا چا اسٹرانگ روم سہر دزدی کو تک تتکگے پاکستان شتگے من دزدی نکو تک نئی کہ من تتکگا منا کمپنیا ہفتگی چھٹی دا تک ٹکٹ ہوں دا تک من امیگریشن قانونی دروشما پاکستان شتگا پدا یہ چون سہران کہ منی سرا دزدی الزام جنک بوا گائیں آیا منا ہما سہرانی کاغذ بلو مینیفیسٹ پیش داشت من شرری سرا چارتن تو گوشت وحد باز گوستک بلے منی آیالا اسٹرانگ روم میں درائیں سامان عمودہ بتگا ہچ چیز گار نہ بتگ یک کارٹونی بوکسی دگا کارٹون و بوکسانی چیرا حالیہ کب تک من ہشانی بابتا صحیح نیا پدا ہی بوکسگا چیرا بتگ کیا دستگو سامان کیا چارتگا آئیے کاغذ پٹان کوتن تو گوشت عبداللہ منصورہ شمع منیجر حال داتا بلے من چابی عبدالکریمہ شفے 10 بجا داتگا او عبداللہ منصور رپورٹ 2 صبح 7 بجے گی کاغذ سر عبداللہ منصور رپورٹ چارے تو گوشت آئیا ہوں کاغذ شر سر چارے تو چیزی نبشتہ کت بیچار شوکت یہ سامان گاراں ہو تئی کراچی پاکستان رواگو پدا نیا ہگا الزام تئی سرا بن تو کمپنی ہم گشید کے سامان بزن سہر شوکتا برتگا شرطریں اعتراف بکن آ چیزانی بابتا کہ من صحیح نیا آہانی اعتراف چون بکنا پدا من ایئرپورٹ پولیس دھیما درت کگا اگا ایئرپورٹ تو ہر سامانی بگوازینے گندگ بیت گوڑا من چطور گو سہران گوستگا پدا اگا من اچو سامان و سہر دزدی بکوتیں کراچی اگو سہران سر بیتینو پدا منی ضرورت چیئیں کہ مسکتا بیا ہاں و تر پولیس دستا بھی دیا ہمیں گپا ما زانگ لوٹیں ما تر 24 گھنٹے وحد دائیں
اعتراف کو تو شریں ہگانا تئی سرا سختی کنک بھی میجرا ہمیں گپ کوتاؤں پولیس سرا گوشتشیا برت پولیس پدا من آرت جیلا بند کوت جیلی ہنگت آ گئے تا بازے نے وطما وطا گپا تو بازے نے چکئی لیبا من تچکا وتی کمبلانی سراحت کو کمبل پھرتات دا کے کس گومن حبر مکان وزواسانی تہ گار بتوں برے وطارا ڈوبارے کہ تئی ہی گام کے تو چسکو تک بچار تر بلائیں مشکلی تہا دور دا حالانکہ ناصر بادا من ہمیں فیصلہ کو تگت توری ہرچی بھی بیت رواں بلے ادا آہگا پد پشومانا تو کہ من شرنا کو تک منی دیمت دور آئے تھا اول راہ برواں اعتراف بکنا دا زندگاں بند با آزادی منی نصیبہ نبی اگا ممنا من زانا ہی منا حذاب کنا میجرا من 24 گھنٹے وحدہ تک دلا گوشت اگا ہی جیل دوزک بیتی من جیل دوزدے تگت او ناصر بادا برتگت چیر دا تگت بلے منی دستا ہچ نبی یہ جیلے ہیئر کنڈیشن و درکان دیگے ہچ شریے ماننیس مردم ترت نکن جیلی لنچ ما لنچ وقتگا وڑ وڑی جیلیاں عمانی ہندوستانی پاکستانی بنگلہ دیشی بلے درست سنگتاں دا کے خبر مکنا تئی حیالہ درست مردما انسانا ہر وڑی جرمے سزا ایشاں کو تک کسیا دزی کو تک کسیا شراب وار تک کسیا زنائی و کسیا کسی جتک دومی شپا شاما راند منی دلے درکا گیش بوان بوتا کہ منا 24 گھنٹہ پورا بو گیا من وتی دل مزان کو تگات کہ ارچی توری بھی بلے سورانی دزیا وتی سرا نکنا دمانیا پت جیلے دروازگا توار کوت من پادت کشتا تھا اما دوشگی پولیسا منی نام توار کوت من دروازگے کرا شتا آیا منا ڈانا دگا اپیسیا بر درست تمایا تھا کہ یکی چا دومیا تیار تر میجرا گوشت چی پکر کو تک من گوشت ہچ من چی پکر بکنا گوشتی اشیا گو کرسیا بندے دو پولیسا من کرسی سرا نادیں تو 10 کرسی پشتا گو آسینی یا اتکڑی جتا یہ درست سور کہ تئی ذمہ واریا گار بودتگا تئی کمپنی گوشید کہ تاو برتگا اشانی بابتا اعتراف بکن بود کانت بلے منی ذمہ واریا گار نہ بودتگا گار دومی صبح بودتگا بود کا شپے 10 بجا بغیر دا ہفتے نیاما گار بودتگا اشانی بابتا من ہچ نہ زانا من ترا دوشیوں گوشتگ اپیسری کے منی کرا وشتا تگا شاپتی شہماتی منی دیما کہ منی سرا توار کو منا ہما مردکاری آتت کہ ہمو کروچ زبادی اسکول ہاہگا گو گاڑیا پشتے کب تگت منی چمانی دیما اشکر درنزدام بود منا نظیر رازی گپی آتت میجرا گوشت مارا لاچار و وطارا عذاب مکان چیزی بابتا من کے سرپد نیا گوڑے چطور ہاو بگوشا بزا تو اعتراف نکنے کہ سامان برتگا من نہ برتگا پولیسیا شاپ لٹے منی چپیں دستے مکا منی چم ہرس بودتا منگا مننے بلے وطارا مردمی کٹا رسینگا چپت پولیسیا منی مید گیپتا تو منی گردن کرسی پشتا ہیر کت بگوش سورمن برتگا یہ ہم بگوش چونیا برتگا من نہ برتگا منا ہر سوگن دے دیے بھی دیے پولیسا دو شہمات پد مپد منی گوشت بنان داد شما مفت نہ حق من جنگائے مفت نہ حق اپیسریا زبرد بوٹی منی راستے پادا منچو بیاپی مائیا تلوست منی دیما ہما لاگریں سیاہ گوشے سٹکیات منا ہائیے سرا بزگ بوا گاہت آہوں بوٹا ہمیں وڑا توریں تک کہ منا تورے نگاہت من نہ برتگا اگر شمے لٹانی ترسا بگوشا کہ من برتگا پدا ہچو مالیت منچا کجا بیارم بھی دیا یکیا گپتا منی میدو گوشت ای پکر دزیا پیسر بکتی من ہچ نہ کتک من گریوگی ہے تو یکیا جت لٹے منی دل بندہ منی دلا درد چست منی دپا درد اللہ من مرتو دیگا یکیا لٹے گو زورا منی کونڈا جتو گوشت اللہ دیم دے ای سہتا ما پتو ارچی من کے ہچ نہ کتک چطور بگوشا کہ من کتک اشید رنجت میجرا زہرا گوشت و درد من دلا گوشت باریں دیگا چونے سے زائے میجرے دماغا حد کر منی اتکڑیش بود کن تو دیگا کوٹیا منا برتش دو حاسن کشم کشا 4 گامے کے ساسا مکا تو دیگا حاسن برزا اشانی سرا ہیرت منا گو اتکڑیا برزے آسنا بستش من رنجک بتوں منی بالا دے کاملے وزن مچانک درستا منا یالت دا تو کوٹی بستو شتا
ہر دیمے آو کی دمان پمن قیامت بوانت من ہی وڑین رنجک بت کن دیگا 2 منٹ سگت نکوت وہ منی دست گوشچا پنجگا سدگیتا دلا گوشت ہمیں دمانا منی پنجک چا دستا جتا بنتو من چو مرگیا جہلابا من چا گیشیں درداں ککار کوت کہ منی دست سدگیا منا پچکنے یک کی حد منا ہیر کوتے منی پنجک بی کساس دردایتا ہو گوات گرگے وڑایتا منی سگا جواب داتگت آیا منی اتکڑی پچکوتا و من جہلا نشتو دست اچگی نیتا دست کے زمین نہ کپتا منی چمہ ہاس دات بے کساس دردایتا دستا ہاٹی مان نیستات پدا ہما پولیسا منا شپے باریں کو جام پاسا جیلا بور 2 ہندوستانی چکا لیباہت وہ عید کا درست وابتا اشاں کے منا دست ذاتش کے من لٹوار تک من وتی موڈ حراب کو تاکہ گومن گپ مکنا من لوٹیت کہ آپ ورا بلے وحدی کاپورین گلاس چسکنگ جہد کو منی سرا توار کو گومن ہچ چیز چسکنگ نبوا گاہت منی دوئیں کونڈو موک دورا دردایتا دمانیہ پیسر سلامت مردمیتا و ای سہتا گلاس ہاپم کاپورے حالین گلاس گومن چسکنگ نبوا گاہت ہتکڑیا منی دستوں ہون کو تگتا پنجک چو ڈھولا گوات گرانتا شپ من پا حزابی گوازین صبح سر چائے ورگ مشکلت 9 بجا عرض بندت یکیا 2 جبن نان یہ سر پتات نان منی پنجگاں چا جہل دوئیں دستانی شما داشتو دست کونڈانی سرا ہیر کتا کم کم ورگ وار ہر یک کے ہنان گومناہت 10 بجا پولیسیا منی نیمگا شرری سرا چارے تو شد بیگا ہوں گو حزابی گوازین اسور وعدہ من پیشابا کے بلے وحدی ہماما شتوں پمن پتلون بوجگ درائیں کارا چا گرانتریں کار زانک بود ہوگوں حزاب واری پتلون چین بود کو اشتاتگی جاگہا پیشاب کو درست کے دیاں منی سرا بزگ بوگا ہے ہر یک کیا لوٹت منا چکانی وڑا ورک دپا بدا بلے من پمش کا کسی کمک کے زورگا تیار نیتوں کہ ذات ای منی حولی دردیں او بارین دگا چون چشن درد منا سگگی بارین دگا چون تزابانی تہا منا گزگی منا ہاں مردم درست عادت کان کہ زندگیا منی دستاں آہاں لٹوار تگت ہر درد و حذاب منا ہیو کا برداشت کرنے گیا گوڑا کئی وتی گمانی شریدار بکتی ادا ہر یک کی وتی گا گنگارت بدکن دا کے منا سہ مانے من ہمیں وڑا ہر روچ عذاب دیگ با بلے منا وطارا عذاب و چکا سے تہا صوب مت کرنے گیا ناصر با دوا من غلطا بلے ہدے آہگا زانا گئے تو کہ گومن مزنی ردیے بتک روچ گوست پدا شام ہوں انچو کچک رزوائی کت شاما پد ہر رندہ کے دروازگاہ آواز کت منی دلے وزواز گیش بتا دن دیرا کس منی نیمگا نیت منا وابا ساک گپتگت بلے ہر دے کے وابی نگ بیتا دروازگاہ آواز کت گوڑا منچا وتی جاہا سر رہتا بلے برے نو کی جیلی آرگ بود تو برے پا جستو پرسا دیگا یکی برگ بود ای شب گوست کس منی نیمگا نیت پدا ہمیں اب تکوں گوزان بود او عبداللہ لشکری و محمد منجیت کا عبداللہ لشکری بروچیت 40 سال عمر مردمیت سک پٹکت محمد منجی زنجباریت دوئینہ شراب وارتگو تو سے گاڑی ششک پروشتک کہ پولیسا گپتگا عبداللہ لشکری پیشانیا پچی بستگت کہ ششگی لگتگتی محمد منجی عمر 22 سال بودتگت دوئی ہمراہیا گرگ بودتگتا 5 روچا پد منی دستانی گوات و درد کم بودتا بلے درد انگت استتا پدا اشتمی روچا صوبے سرا اپیسریا مناوتی اپیسا بود گشتی ہاں ہگا اعتراف کنے من تی اقوالا نبشتا کنا من گشت منی اقوال تو دور اندہ زرتگا دیگا ترچی بگشا گشتی وطا رچی عذاب کنائنے من گشت منی عذاب کنک شمی دستائیں بلی دروگ چیا بے بندہ آکار کے من نکو تک آکار چیا وتی نامہ بکنا سہر من نبرتگا چابی من 10 بجا داتگا ہوں مینیجر صبح ہفتہ رند حال دیگ بودتگو منی جاز پاکستانہ شپ 6 بجا سر بودتگ ای راستیے کہ منچا ترسا نیت کگا بلے ای نیاہگ منی سر دوزیا ثابت کت نکا اگم بکس پچکنک بودتگ آ بکسے سرا لنکوکانی نشان لازم بیت پولیسا لنکوکانی نشان بزرتینا گشتی آ بکسے سرا عبداللہ منصور لنکوکانی نشان است بودتگا بلے عبداللہ منصورہ گشتا کہ من مرچی بکس چا ایدگا بکسانی چیرہ در کو تک پمشکا ہاں موجود ہم بود تک من گشت شما 2 بار تحقیق بکنے گشتی ہمیشہ ما ترہ جست کنگائیں
مارا تیسرا شکی گلی توری تیسرا دزدی ثابت نہیں بلے سہرانی بروک تراچا حبیت کس نبید من گوشت من سہر نبرتگا من گپا تو آنے بشتا کنگاہت پدا گوشتے من ترا دا شپا وحد دیا شپا من پدا ترا جس کنا اگا اعتراف کو ترا عذاب دیگ نبید بلے اگا اعتراف نکو تو گوستگی رندا چا گیشتر عذاب دیگ بی منی دل درکگی جات او من زاند کہ ای شپی منا پدا عذاب کنا ای منی دستانی وشبوگے انتظارا بودتگا من گوشت شما ہگا منی گردنا جتا بکنے بلے منی گپ ہمیشہ کہ ترا گوشتگا پولیسی تواری کوت کی اشیا بند کنے شپے نیمہ پدا پولیسیا منی نام توار کو تو من دارت کو ڈن افیسا پدا ہما پہلوانی پولیس تا میجرا منا کرسی سر نادیں تو کاغذ منی دیما ہیر کوت ای ہما کاغذت کہ اسٹرانگ روم میں سامان درجتا ہمینچو سامان اسٹرانگ روم آستا درست ہمیں کاغذ سر درجتا او جہلا منی دس نام ہت چونت کارگو چا ڈنا ہت کگو چونت ساریا اسٹرانگ روما بوتا کی درست درجتا او منی دستکت ہمراہیا عبداللہ منصور ہوں دستکت استت ما دوئیں شپٹانی سپروائزرت ہیں وہ یہ ہینڈ اوور اور ٹیک اوور شیٹ ہے من دستکت کو تگت وہ عبداللہ منصور واسطہ ہیر کو تگت عبدالکریم صوبے سرا کو چابیاں عبداللہ منصور شفٹ استافیہ داتگو عبداللہ منصور صوبے سرا چست کو تگو اسٹرانگ روم سامان چیک کو تگا یک سامان کم تک آئیے بک سیدھے مو آدم کو تگا دان دستک کہ بک سے حالیہ ہیریں او سامان بزن سہر گارا آئیے کارگو منیجر حال دا تک کارگو منیجر کمپنی و کمپنی پولیسا جست پرس کو تک شوکت دوشی پاکستانہ پا ہفت روچے واسطہ شتک چابی عبدالکریم داتگا عبدالکریم صوبے سرا عبداللہ منصور شفٹا چابی عبداللہ منصور داتگا پولیسا عبدالکریم و عبداللہ منصور شفٹ ہما اسٹاف کے عبدالکریم چابی داتگا درستانی بیانی گپتگا و ضمانت سرا یالت داتگا من کے ہفت روچا رند وتی ڈیوٹی عنایت کگو گوڑا بہتام آہا منی سرا جتک بلے پولیسا وادی ادی و بازی جائیا منی جست کو تک میجرا گوشت ایشانی بابتا تو چی گوشے من گوشت 10 بجا دا صبح 7 بجا منا چا حبیت چابی دیگا سائے مردم دستا بودتگا برتگا ہمیں مردم برتگا میجرا گوشت روگا پیسار تو عبدالکریم سامان پیش چیا نداشتگا من گوشت شمارا معلومی شپے 10 بجا بگردن 12 بجا سک باز جہاز رو تو کیت عبدالکریم میں کار ہر جہاز سارا رواگو کارگوئی ڈاکومنٹانی زورگو ہارگے ہمیش کا مارا دوئینا انچو وحد نہ بدتک پدا منا عبدالکریم سارا باور بدتک عبدالکریم چابی صوبے سارا دگا شفٹ اسٹاف یاد آتگا کہ عبداللہ منصور کار بدتک کہ وتی ٹائمہ ڈیوٹی اجبر نیت کک ہاں مدام نیم سہتا برے ساعت لیٹ اتکک بدکنت عبدالکریم اسٹرانگ روم شتک بدکنت ہما اسٹاف اسٹرانگ روم شتک کہ عبدالکریم چابی ہمایا داتگا کہ عبداللہ منصورہ چابیاں بدے بدکنت عبداللہ منصورہ ہی کار کتک پدا ہگا من سامان بورتینا گوڑا چا کجام و کجام راہ در کتا ہر نیمگا ایئرپورٹ تہا پولیس مشین نے گوڑا اس سہر چا کجام راہ درت کنا پدا کمپنی یا پولیس دیما بیان ہم داتا کہ شوکت ہفت روچے واسطہ چٹیا شتک ولی پدا ہم پولیس ہما روچا وادی ہدیہ منی پتیگ ورا شتک و پولیسا گوشتک کہ مارا شوکت حالاں بدے کے کجائیں ہمیں گپ چارمی روچا پاکستانہ مناثر بودتا گو منچ ترسا نیت کگا مردم ہم منا ترسین تک کہ پولیس مبتا کسی لوگے دفع نہ روت منی غلطی یقین بودتا کہ من واتر نیت کگا سہرانی جستا ہما بکنت کہ شپے 10 بگردن صبح 7 بجا کہ چابی گون بودتگا منی گناہ ہمیں بودتا کہ من وتی بے عزتی و بندی ترسا واتر نیت کگا بزا تو انگت اعتراف نہ کرے میجر چا کرسی سرا پادت چیزی کے من نبر تک چیزی بابتا کہ من سرپد نیا گوڑا حد روگیں بہتاما من چون وتی سرا بزورا من چارا تو نہ کدی نہ چوگشے آیا وتی دیم کو ایدگا افیسران کو تو گوشت اشیا یکبری جست بکنیت اگا ہاوکان تشیا اقوالا بگیرے تو بند کنیت اگا اشیا اعتراف نہ کوت بجنیتی میجرا ہمیں گوشتو دارد افیسریا گون دیگا افیسریا گوشت کہ منی حیالا اشیا جست کنگے ضرورت نہیں چو ہرزانیا نمنی اشا منا دراجیں ٹیمبلے سرا واپین دست و پاد بستا وہ منا دل پا لاب تچ کت
ہما آفیسر کی منی پادونا اوشتا تگت آئی اگو زوراں لٹی منی راستے پادے دلا جت دیگا یکیا چپیں پادے دلا دیگا لٹی گو زوراں جت منی پریات ارشا سر بوتا بلے بی رحمہ رحم نیات دیگا پولیسیا منی مید گو زوراں گپتا او سر ٹیبلا بارے چونت رندا جت کس منا جستا نہت ایشا منی پادانی دلا ہمچو لٹ جت کہ منی کوریکاں دردی زور منی سر ترک گیت دیگا پولیسیا دولٹ پدما پدا منی دل بندہ جت کہ دلا ہنچی درد چست بوت منی ساہ گوشے کانس بوتو دمے دراہگا من بی حساب تکلیفتو من کے مردمی کٹا شتوں منا پولیس آفیسریا جست کو چے گوشے بلے من گپی نایتوں منی چم کم کم بند بواں بوتا ایشا منی دست پاد پچکوتا چو داریا منی پانچول گپتا تو گراں کو تو آورت زندانہ دور داد پاداں بگردہ سرا ہنچی درد چستت کہ ہا درد منی سگاچا درد منی کوریک بی حسابہ دردایت سر پشتی نیمگا ٹلنگگاہت عبداللہ لشکریو دیگا دو ہندوستانیا منا بڈا کت منی کمبلانی سرا واپین عبداللہ لشکریہ گلاسی آپ آورتو منا داد منا آپے وارین منی پادانی دل گوات گراں بوتا سرجم شپا منا واب نیات منی دست تیو کا سلامت تتا من گو پادا شت نکوت پیشا پہ جاگہا ہون درد دل بند سرا گوشے کوہ ہیرت اگاں یک جاگئی تا دمی جاگہ شتوں گوڑا کنموش بوتوں منی پادا ہنچو درد کوت کہ دلا گوشت بور چگلش دے منی پادا ہمرداری یلک کوت درستی قیدیاں منا جس کوت ترا چیا جتگیش جیلانی تو کا گیشتر مجرمہ بلے یکی دمی دردہ ورا قیدی گو دمی قیدیا وتی حالا دان اما کے توی پجا نیارے یکو دروچا پتائی سنگت با اگاں تو بیمار بے پتو ماتو پتو ڈاکٹر درستا دان صوبہ منی پاد چو آسنیا توند بوتا او پادانی دل بے کساس گواتے تا منگا وتی پاد سوریں تا گوشے چم دراہگی بوتا سرچا پشتی نیمگا گواتت مزنی ڈومپے درد کگت منی پادا منا پہکا دیم داتگت ہی اما پاد بوتگاں کہ پوجے زمانگا چو افسات رد تگاں ہی اما پاد بوتگاں کہ ایشان ارواح دا ناصر بادا آرام باغ اچانک تاج محل شک بندو سورگو سہتو دمان گواس کو تگاں کیچا زور بازار پیدا شہید چوک کمشنری کالونیا ڈی سی اے کارگس چسابا نیا ارتگاں گو منظور بسم اللہ شیطوں پہ دمک دم مچکدک نہ تربتا پادانیا منا ہارتگش کو یاسی ناجو پلان موجا سہرانیو ڈگاری کہنے روڈ گولتا گو اشرف ظہیرو چانجاو گونا پاد وال کو تگا گو رحمان عارف اے ہردادو انبار سمینہ باطیل سرا پا ناز من سر کو تگش گو ایشانی ہمرائیا بندری گنزو جیونیا پا شان مرلے تگ امان جان امانے امرائیا جیونی تیابہ تتکگاں وپاہا ہی پادانی چکاس نہنگے کورا گپتگاں بلے ہی پادا منہ ہجبر نہ دروہ تک جواب نہ دا تک یک روچ ہم کسانے گلگی نکو تک کہ مد امبر تک بلے مرچی من پا پیشا پیاہوں محتاجوں چوکے گندے درچ کیا شکاری تیر ٹپی بکنت آوتی رکھے نگے ہاترا بری سولیا پشتا تچتو بری پوچھیے تہا وتی صحابار حمودہ بزرگ من زندانہ ہنچشتا من ہگا وتی پاد شہار داتا دیگا یکیاں ہگا مسوریں تینا من چاہ جاگا کنزت نکوت چشیں لاچاری عذابیو بزگی کے من گندگا ہتوں شیطان ہم مگندات یکی کے وتی پادا وط سورینت مکان یلد روگو آہگا تارو تابا بزگیو لاچاری آزما کا تی دیما بوانا ادا درست درآمدا ہر یک کے منزل جتا جتائیں منا چوشیں دردوارے نیست کہ منی دردانگو شریدار بھی بیت او من ہی دروچی مہمانانی دیما وتی دل کتاب اچھیا پچ بکنا تہا پیش بدارا ہر روچ دل وزواسانی لونجی زرا اوجناہت صبح شب بودتا و شب روچ پدا کم کما منی پادانی حرکت بنا بود منا 2 ہفتگا گیشیں بلے ڈانا کس منی چارگا نیاہ گاہت منا شکت کہ مردم و منی جست پرسا پیدا کبا بلے پولیس منی چارگے حجازتا کسا دیا گا نہیں من کے وتی پادانی سرا لنگ جنا کت گوڑا جیلا انڈیا والائی حد منی امسروت نام کٹائی بختات انگلو انڈینیت بزا انگلینڈ پیدا بودتگت ہمان گروانتگتی بلے ماتو پتی انڈیا بنگلورا نشتگتا آیا انگریزی زبانہ حبید دیکھا اچ زبانہ حبر کت نکت
کوٹائی بکتا فرنیچر کنپنیا سیلز مینیجر بودتک او چکانی کیسا بند بودتک. پیسرا روی پولیس اسٹیشن بودتک پدا ایئرپورٹ ہارک بود. دو محکمہ ہونچا روی پولیس اسٹیشن شتک. بلے ہنگت آئیے سرا سزا نیت پمشکا وتی سیمی محکمہ ودارا ہت. دان کے جیلیاں آہانی سزا ہانی حکم نبیت آ پریشان با کہ بارین جج منا چونت و حد سزا دن تو منو کوٹائی بکتا ہوں انچشتیں. بلے منی واسطہ لٹو سزا سربرا دپ وشیتا. دیگا روچی سلیم نامی بلوچی ہت کہ ایروین نے کیسا گرک بود تگت. سلیم ہم زود گو منا نزدیک بود. منی پات کے وطا زوراں بودتا گوڑا پولیسا منی نیمگا وطی دلگوش گورجت. من زانا گیا تو کہ منی وشی انتظارا ہاں. دان کے ای بری منا دیگا رنگی حزابیا گوازنت بکنا. بلے منا دور اندے اوش چوپیا ہمت دا تگت. بلے ہنگت دلا بری گوشت کہ شوکت راستی نہ بگوش و وطارا چری حزابیا چا رکھین. بلے پدا من وطارا ملامت کو کہ چوشی حیال ہم دلا میار. من جزمتا کہ اشانی گورا محکمی ثبوت نیست کہ سامان من برتگا. ای یوکا ہمیں پکر کنا کہ منی نیاہگا سہر من برتگا. دلا گوشت ہرچی بیت بھی بیت بلے زبانا پچ نکانا. ہاں راز کی تو ہوتی سینگا کل کو تک بلی کی پولیس دھیما کر لیں. اگا پاکستان بوتیں ریمارڈ 15 روچا حلاست. بلے ہدا منا بستمی روچا تو من پا گیگو گوماتوں کہ شپیا منا پدا پولیسیا ڈرنا ور تو ہما ٹیم پدا منی ودارا ہت. منی ریشو بروت جوڑتا میجرا گوشت چونے من گوشت وشا. بلے مرچا منا اروحد شانک کے تو پیشا پچا ہون در کے. بلے شماوتی کارا بکنے من لٹ سگت کنا. منی جان ظاہری دروشما دراہیں. میجرا گوشت دان کے نمن نے ماترا ہمیں حسابا ہمو کب تک یا دہرو چپت جست کنے. وگا تحقیقات نیاما ترا نقصانی بود گورنمنٹ تی علاجا کا. بلے ماترا میرگا نائلیں. ای بری ایشا منا الٹا درت. شہر ساتیا پدا منا ہیر کو تو دگا کوٹی یا برپانی سرا واپین. منی پادانی مو چازک بودتا تو برپا کاملیں بالات سون کود. بلے برپا منی جسم سارتیا کٹا بور تو منا لرزگیا زور. ایشان بیجوس تو پرسا پدا منا جیلا دور دا تو منا گوہری تپیا گے. بلے ڈاکٹرا من پیش دارگ نبودتوں. ہیرندی من وشیا 15 روز جد. من کی شرری سرا درہ بودتوں منا پدا ایشان در کو تو میجر دیما پیش کود. یک بری پدا میجرا منی زبانی کلمہ نبشتا کتا. میجرا گوشت اگا مرچی اعتراف نکود من ایشان حکم دیا مرچی تی دست پادانی ناکن در کنک با. منی جانا لرزگی زور. من گوشت من اگا دروگ ببنداں کہ سامان من برتگاں گوڑا شما چے کنے. گوشتی ہچ ما تی بیانا زوریں ترا قاضی اعتراف دیما بریں. قاضی اعتراف ترا سوکنداں تو تی اعترافا نبشتا کا. ما پدا تی بیانا درست گپاں اولا بگرداں آخرہ چاریں. اگاں تی بیان یک بودتاں ما ترا محکمہ کوٹرا بریں. اگاں تی اعتراف جتا ہاں ما پدا ترا جست کنے. من گوشت گوڑا منی ناکونا در مکانیت من دروگ بنداں. میجرا گوشت چونے دروگ. من گوشت ہمیں ایک گوشن سہر من برتگاں. میجرا گوشت ٹگی مکان باریں بگوشت سامان تو برتگاں و چونی اچھا ایرپورٹا در کتگاں. ہما وڑا کہ سہر من وتی امرائی پاکستانہ برتگا تا. وڑ من نگوشت من پولیس دیما چو وتی بیانی داتا کہ سامان من کسگا کتگا. میجرا ہما دمانا منا گاڑیا سوار کو تو آدرست امرا بودتا. گوشتش مارا ہما راہ پیش دار کہ تو سامان در کتگا. ما درست ایرپورٹا شتیں اول ڈپارچر لاؤنجا. من گوشت ای جاگہ من گوستگوں ادا من ہی مشین تہا چا گوستگوں. میجرا گوشت ای مشین تہا اگاں تو گوستگے گوڑا مشین نا آواز نہ کتگ. من گوشت ہننا. دیگا سپاہی گے چیزی نبشتا کود پدما ٹکٹ کاؤنٹرا شتیں. من گوشت من وتی سامان ادا دیم داتگا. گوشتی سور. من گوشت منی کسگا بودتگا ما ہمراہ بودتی. امیگریشن پولیس کرا. من گوشت من پدا چاہی مشین دروازگا گوستگوں. من وتی کسگے سامان ای ٹیبل سرا بلٹ سرا ایر کتگا. میجرا گوشت سہر. من گوشت کسگا چا در نہ کتگا. میجرا گوشت گوڑا مشین نا آواز نہ کتگ. من گوشت ہننا. میجرا من دست گپ تو پدا منا پولیس اسٹیشن ہاور. منا کرسی سرا نہ دیں تو منی دست بستا مزن شہماتی منی دپو دیما جاتو گوشتی کہ دروگ بندے. من گوشت راست کچھ تک شما منا جاتا دروگ بندہ شما منا جنیت.
من راست گوشم بله شما گوشید دروغ بنده. شما منو بگوشید تو چو بگوش من گوشم شما نوشته بکنید. من قاضی اعتراف دیما پیش کنید. میجرا گوشت اشیا بارت بند کنید. من پدا جیلا بند کنک بود. سلیم و کٹائی بکتا منی انتظار آیا تھا. منی دیم شہماتا سہرتا رہے تگد. گوشتی چی بود؟ من گوشت شہمات وار تک دیگه چی بود؟ چارمی روچا صبح 9 بجا چه جیلا در کتش و میجر افیسا برتش. میجرا گوشت ترا قاضی اعترافا برام. تو وتی دوزی اعتراف میں دیما کتا کو مارا جاگا ہم پیش داشتک. ما تی دستنام ہم گپتک. ما قاضی اعترافا نبشتا کتا کہ شوکتا دروگ بستک. آ جاگہ راہا کہ شوکت گوشت من ہیور سہر برتگا. آ راہا سامان برگ نبی. میں گورا تی 5 بیانا. 4 یکیم بیانا و پنچمی تی سہرانی برگ اعتراف کنگیں. قاضی ایشان وانی ترا جست کن پدا ترا یا و محکمہ دیمدت یا ترا گیشتر تحقیقات جست پرس واسطہ ایڈ کوارٹر پولیس آدن. منا الکویرا محکمہ حل جزائیہ بلڈنگا بورتش کہ آفیس ساک مازنت بلائن ٹیبلی کہ ساک باز ملافا ابید کمپیوٹر دیما عمانی مردمی نشتگا وشروعی اسپیت مردیت پدا دیگا قدرک کیا کاغذ و قلم گونا تو کم میں دیما کرسی سرن نشت. قاضیہ گوشت بچار شوکت ادا پولیس گون نہیں تو وطارا حاضات بزان بودکن پولیس تی سر جبر کتگو تو لٹانی ترسا آکار کے نکتگ اما وطی سراز ارتگ ادا مطرس ادا راستیا بکن. منا پمشکا ادا نادینک بودتگ کہ شمارا شمی حق کو راستیا دیائنت بکنا. قاضی گپا منا دل بردی رست من گوشت ماہیا گیشی من بندہ پولیسا وڑ وڑے سزا منا داتگ من دا مرچی پیشاب کنا ہون در کیت. گڈیا منا گشتگیش اگاں تو سہرانی دزدی قبول نہ کت دست و پادانی ناکنا در کنے. من پمشکا دروگ بستگ بلے راستیا من سہر نہ برتگا بلے تو پولیس اما راہ ہم پیش داشتگ اودا چیا دروگ بستگ. اودا من وتی رکھینگے واسطہ دروگ بستگ بلے پولیس زانتا کہ من دروگ بندگایا. کمپنی تی سر بہتام چیا جتگ امی واسطہ کہ من چٹیا پاکستان شتگا. منی نیا کے سبب منی ترس بودتا کہ باریں پولیس لوگ پا لوگ چیا منی جستائیں. امی چابی کے طرح گون بودتگا. ای تو 10 بجا عبدالکریم داتگا. عبدالکریم 6 بجا دگا یکیا اور دگا یکیا دمی شپٹے سپروائزر عبداللہ منصورہ داتگا. عبداللہ منصورہ منیجر حال داتا کہ سہر گارا ای راستے پولیس امی وڑگوشید. منی جندہ چابی 10 بجا رند عبدالکریم داتگا. من شپے 6 بجا کراچیا سر بودتگا. چمن پد سائے مردما دا سات نوا چابی گون بودتگا. گوڑا ہی گپا پولیس گوشید کہ سہر 10 بجا گار بودتگا یا پیسرا گار بودتگا. کمپنی چون زاند کہ شپے 11 یا صبح 6 بجے نیاما گار نہ بودتگا. بودکن 6 بجا بغیر دا 7 بجے نیاما گار بودتگا. بودکن عبداللہ منصورہ عبدالکریمہ یا دگا مردمیا برتگا. منی گونا ہیو کا ہمی بودتا کہ چا ترسا واتر نیت کگا. قاضی کاغدان چارانت ترہ عبدالکریم یا دگا یکی سر شکیں ہننا منا کسی سر شک نہیں بلے ہگا ہمیں حالتاں دیما بیارے گوڑا شک کنگے گنجائش درستانی سرابت چونائیا منی جندہ کسی سر شک نہیں. بزن تی گڈری اعتراف و سہرانی دوزی دروگیں اعتراف ہیں کہ توچا ترسا اعتراف کو تک ہاو کے لٹ گورا مسلمان کا بلے من سہرانی دزیا قبول نہ کنا من سہر نہ برتگا. اما کلرک منی بیانیہ گرگاہ تو نوشتہ کنگاہت. قاضیہ منا اجازت داد. پولیس ڈننا بابے دپا منی انتظاراہت. آئیت اچکا منا ایئرپورٹ جیلا آورت بند کت. قیدیا منی واسطہ ورا گیر کو تگت و من ورا گوار تو حال کٹائی بکتا و سلیم حال داتا. شپا پدا پولیسیا منی دام توار کت منی دلا درکگی جد. اس ہتا منا چیا لوٹا. منی دماغا وڑ وڑے سوالت بارے منا پدا جانا. قاضی اعتراف و گوشت کہ ترا کس پریشان نکا ہمیں گوانک پمن پریشانیت. شپے ای وحدہ پولیسی کے قیدی نامہ توار کانت آئیا لوٹیت بزاں کے پا جست پرسا لوٹی تھی. بھلے منی جست پرسے موسم حلاس بتا گوڑا ای ساتا پولیس منی نام اچیا توار کنگائیں. یکبری پدا آئیا منی نام توار کو تو من دروازے نزدیکات آئیے باب پچ کو من ڈننا درد کو وشت کا 4 پولیس و یک افیسر اشتاتگتا کہ من ندستگتا. پولیس افسر کاغذی دات رجسٹر دستخط کو
منی دست کڑی جتا منا بند ویگن یا سوار کتی او ویگن رہ کے روانے پا بلوچی وشیں شعر و شاعری یا آزما کو نبشتے گوشدار گو چارگے واسطہ چینل ہلم سبسکرائب بکنے